يركبوا السطح تاع يركبوا الدار. القرمود، إيه، ويركبوا يديروا هذيك الزخرفه هما وكلش، ايه. يخدموا البلاطر الناسات، الله يبارك، فهمت؟ ايه، ويخدموا كون في الزليج. بالك ما نعرفش الزليج انا صاحبي، نعرف البلاطر ونعرف المقروض. اه، ما تعرفوش؟ انا تاني ما نعرفوش، انا بركي نط واحد الوقت قالوا لنا باللي الزليج تاع الجزائر وحرت شوية، غالب. هذا الشهر هذا دوك مبلوكي، يعلق واحد التعليقات صعاب. مساء الخير، تفضل. ربي معاك، انا درت demande غلطه اخويا، ربي معاك. اه، ما الله يهنيك خويا، صح سحورك ها. الله يهنيك. ديما ديما طحنا في واحد غلط، هذا ناس ملاح. السلام عليكم. وعليكم السلام، مرحبا خويا، تفضل. واش راك صاحبي، لاباس؟ لاباس. boxeur اخويا، اخي ماكش راح تضربنا برك. لا صاحبي، لا لا، اسمع، انا شوف اخويا، انا من اكل عقلية تاع كي يعود واحد زيري صاحبي ولد دمي، فهمتني، غلط مش معاه بالسياسة، ولا كان ما جاتش مع السياسة نقول لها باي باي، هذا ما كان، ما نضرب حتى واحد يكون دمي ودمه، فهمتني. يا خويا مرحبا، واش عندك عتاب علينا ولا عندك مداخله ولا كش ما حاب تهضر لا لنا؟ والو صاحبي، انا حبيت نعطيك واحد العفسة صارت لي، فهمتني. ايوه. انا كنت انا عندي مخبزه، فهمتني، انا عندي مخبزه. ايه. وصراحة في عهد بوتفليقه قبل كنت نعاني من الفارينه، فهمتني. ايه. كنت نروح ذا اني في واد سوف نحكي لك، عندنا وزناوه تاع فارينه ما تصورش قد ايه، الوزين يدير كي شغل مدينة، فهمتني، شغل مدينة. إيه. الوزين عندنا، فهمتني. وزناوة وعلاش كانت كبار. عندك ازمة تاع الفارينه اذا كاين l'usine؟ parce que كانت عندي ازمة اخويا العزيز، كانت الفارينه تصارجه وتروح تروح شو اسمه للنيجر. عندي صاحبي انا في النيجر ثم يخدم، فهمتني، كان يقول لي الفارينه انا تدخل كيماين ورا بعضها للنيجر، وكنت انا ولد البلاد نستنى في الفارينه بيعطوني 10 غماطر، اقسم بالله اني في رمضان نستنى من 7 تاع الصباح ل 11، وتو كي شد تبون خويا اقسم بالله الفارينه اي فاضلة عندي، والله يبعثوا لي بكم. donc انت طالع تقول لنا باللي راك معاك يحاوزوا الجماعة تاع النيجر. اي صاحبي. اخويا راك دير لنا في الصوت باش ينزلونا، علاش كاين الصوت وراك قوي؟ صاحبي دار تليفون، سكت دقيقة احمد، سكت دقيقة. صاحبي كان حال حدايا التليفون، فهمت؟ اه، parce que تيك توك يهبطنا. donc قلت لي تسمى انت الايجابية اللي عندك بانه تبون من اللي جات عندك الفارينه. هي سوا نحدث فيك صراحة صاحبي، اقسم بالله كنت نعاني بها نجيب 10 غناطر، عاد قرب نحبسه برا، سقسي عليها العفسة هذه، سقسي عليها في واد سوف الصراء. عم بالك عندي خبازه اصحابي يروحوا يشروا من السبيرات في الفارينه صاحبي. وتو سكت دقيقة احمد، وتو صاحبي عاد كي تمنعت عاد الفارينه ما تخرجش خارج الولاية، نحكي لك ال cinq 50 كيلو، مش نحكي لك 10 كيلو 5 كيلو هذيك عادي، 50 كيلو الخاصة للخبازين عاد ممنوعة تخرج من حدود الولاية صاحبي. عاد عندنا الفارينه مبزعه لهنا، عاد الوزين هو اللي عيط لي، اللي كنت انا نعيط له نحلل له بان يقول لي كلم بكري ولازم يماركيني ونروح نستنى ويعطيني 10 غناطر نعمرها في الطاكسي تاعي في نقول صح خويا، انني خليتك باش نوصل معاك للنقطة تاعك. donc انت الفارينه اصلا l'usine كان كاين تما، donc دركا عاد امر طبيعي انك تروح تهز الفارينه من l'usine اللي قدامك، تحلت المشكلة. بصح كش ما تبدلت انت من واد سوف. عاد الوزين واد سوف ايه، وكش ما تبدل في واد سوف من نهار جا تبون الطرق المدينة كش ما تبدل فيها؟ شوف انا لو كان عندي، شوف انا عندي واحد اوروبي حب يجي لواد سوف يزور، وش هو البلايص اللي تنصحهم به خويا؟ بلايص صاحبي، شوف هنيا اول حاجة ديرها في بالك، حني مدينة صحراويه كما نقولوا، ما يهمناش المدينة، حني نتبعوا كما نقولوا كيفاش نفهمك، نتبعوا في المناطق التراثية، فهمتني، معناتها عندنا بلايص. خويا كاين بلايص صحراويه راه من الناس يروحوا لهم بالملايين خويا، ماشي قضية صحراويه. حني راهي ما تعجبناش هذيك كي تعود باطيمات ولا حاجة، تعجبنا كي تعود كما نقولوا حني توفر لنا بركة الحوايج اللي رانا نخدموا فيها. parce que انت تحب الرمل. وتشتي تغرس روحك في الرمل ولا واش دير خويا؟ لا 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 لا، مش قضية الرمل صاحبي، حني معروفين، فهمتني، معروفين نحوسوا على حاجة باه نخدموا، ماشي نحوسوا على الرمل. انت باش درت المخبزه، انت ماذا بيك لو كان يجي واحد اوروبي مثلا تما يدير السياحة في واد سوف ويشري عليك الخبز ولا لا؟ هي عندنا سياحة صاحبي لاني عندنا، parce que عارف علاه، حني عندنا لهني عباد ما نحتاجوش تبوه. يا خويا عطيني بلاصة، تقدر تعطيني اسم في واد سوف باش انا كي يجي صاحبي الاوروبي هذا نبعثو تما يجي ليها. هاتوا لهني الغزال الذهبي وجاري لهني صاحبي غزال. اخويا تاع مهري هذاك، وعلى بالي راح تقول لي l'hôtel تاع مهري هذاك ما كاين. انا قلت لك اماكن سياحية، هذاك راك تدخل له بالدراهم خويا، راني نقول لك اماكن سياحية. نعطيك واحد العفسة عندنا حني في واد سوف صاحبي، حني نضنا من حني صغار، نضنا معولين على ارواحنا، نعرفوش حاجة يسموها الدوله، فهمتني. بواتنا قرونا من حني صغار، قال لك بايا يا اقرا مليح، اقرا مليح مليح، نحكي لك مش تجيب 10 5، لازم تقرا مليح ولا تخرج تخدم. مالا نقول له خويا هذا الاوروبي باش يجي لواد سوف نقول له روح، ما عندهمش الشعارات تما بزاف خويا، عندكم الشعارات bien. الاوروبي نبعثوه لوهران صاحبي، الاوروبي ما يحتاجوش يجينا لواد سوف هني، فهمتني. واد سوف صاحبي نقول لك واحد العفسه، نقول لك واحد العفسة دقيقة نقول لك عنها. شوف عن بالك كي حلت ليبيا تبعتوا لوهران اخويا. ايه صاحبي نبعثوا لوهران parce que في بلادنا حتى وهران. مليحة وهران. رحت لها صاحبي، لا كان وهران مش عجباتك خو عندي ما نقول لك. نبعثوا لها السياح خويا، نبعثوا لها. كمل درك نوريك السياحة في وهران باش نشوفوا الصور المليحه. شوف خويا العزيز، حني باه تعرف باللي رانا شعب نعولوا غير على رواحنا وعلى ربي، فهمتني. حني كي حل شوكر خويا، حنا شوكر l'Afrique، الجزائر كبيرة عليك، وتحيا شنقريحه، تحيا تبون، تحيا السما، تحيا الارض.